چیز گراں۔ من چون کرا زر، اللہ شکر ایں، تئی پت ءِ مال مت نشہ ایں، من کجا چہ زر کاراں؟ من گدے دوچاں 4 کلدار گراں، تئی پت ہمیشاں بہ نشہ ءِ جاگہ ءَ داں۔ من ہمساہگ ءِ لوگ ءَ نوکری کناں 4 کلدار گراں، اے لاپ ءَ گیش نہ، اللہ ءِ شکر ءَ بگراں، ہمینچو بازیں۔ ما جنینی جاگہ ءَ لاپ دئیگ ءَ شمارا۔ اماں، اماں، مئے آن لائن کلاس بیگا، مئے ٹیچر اشت شمارا آن لائن کلاس گراں۔ منی سجی کلاس پیلو موبائل گونی کو منا گونی نی، من چون بوانا؟ من چون زر کجا چہ کاراں، من دست چیا رسی؟ بے زری و وانگ نبی۔ تو اے وانگ ءَ بچہ یلہ کن، دگہ مزدوری کارے بچار۔ تو وتی پتا گندگا ئے کجام حالت توکا ئے؟ مئے چم ترا سک ءَ ترنگ کاری شواز کن، مئے کوپگ ءَ سبک کنگو۔ او اماں تو راست گوشئے، بے زری ءَ وانگ نبی۔ شاری موبائل ءَ بیار گو پونے کناں۔ اماں موبائل پت ءَ گون ءَ روگے ڈنا۔ ما زاناں نشائی ءِ کرا برتگی بایا، صبر رواں نشائی ءِ دردے کشاں۔ اے وڑیا و تباہی بی، روچے چیزے بابا کا، روچے چیزے بابا کا۔ اللہ آ زرگلیں پیداگی۔ زرگل چون ئے؟ چونیا چہ من گوستگاں برابر۔ وے زرگل تا چو پگلیں ڈمبرتگے ایرے۔ ما آپا نہ ڈمبراں، منی مرد ءَ موبائل آرتا تی کرا نشہ ءِ جاگہ داتا۔ اچھا، اے گپے واسطہ پریشان ئے، ہچکیں گپے نہیں۔ تئی خیال ءَ ہچکیں گپے نہیں، پرچا تی کرا پیسہ بازیں۔ منی خیال ءَ بلائیں گپے، من گدوچی کتا زرتا، تئی وڑا نشہ با نہ کتا۔ زرگل من یک چیزے چارتا، تو من سے سک زد ئے۔ من نزاناں بارے چی یا، تئی حال یک یکا کایاں من سر باں۔ تو شریں کارے کنگا من تئی سر زد مباں۔ منی دل ءَ ببا وترا پٹرول پر بریچاں، زندگا بن بدیاں۔ تو مئے سجیں نوجوانانی زندگی برباد کتا، تو زندگ بیگ نہ کرزئے۔ تئی زبان سک چلگئے، تو زبان ءَ کنٹرول کا۔ زبان کنٹرول کتا، اے حد ءَ رستگ، دگہ چچو کنٹرول بکئی۔ تئی چہ اوقات کہ تو اتکے منی لوگ دپ ءَ جنگا، منا 5 منٹ نہ لگی تئی اوقات پیش دارگا۔ اے 4 کلدار تو کمائینتگا، دگہ گریبانی جان ءِ گوشت تو لڈینتگا، دگہ اشیا وتی امیری مسمج۔ بلے یک گپے یاد بکن، انچو کہ اے زر آئیگا دیر نہ کتا۔